هسه نجي على الألنر. الألنر بها أيضا upper end والlower end. الupper end هنا olecranon process. هنا trochlear notch. وهنا الكورونويد process. olecranon process، trochlear notch، وكورونويد process. هنا هاي المنطقة بس هاي اسمها ulnar tuberosity. هنا عندنا الراديال نوتش فوق هاي هنا هاي المنطقة راديال نوتش. وهنا spinator fossa وهنا spinator crest. olecranon process، coronoid process، trochlear notch، ulnar tuberosity، radial notch، والspinator fossa، spinator crest، وهنا interosseous border. هنا عندنا بالlower end هي styloid process. هنا olecranon process، coronoid process، trochlear notch، ulnar tuberosity، radial notch. وهنا عندنا spinator fossa والspinator crest، وهنا interosseous border، وهنا الstyloid process. نجي هنا لعظمة الراديوس بيها نهايتين upper end والlower end. الupper end هذا الهيد، هاي الني، هاي radial tuberost. هنا الانترأوسيوس بوردر، هذا كله انترأوسيوس بوردر، وبينتهي بالالنر نوتش. هنا اكو خط مائل اسمه anterior oblique line. هنا بما انه اكو anterior فالposterior oblique line. نعيدها. الابر اند هاي الهيد، هاي الني، هاي الراديال تيوبروست، وهنا الانترأوسيوس بوردر ينتهي بالالنر نوتش. هاي الالنر نوتش. هنا الانتيريور اوبليك لاين، وهنا البوستيريور اوبليك لاين. وهنا هسه نجي على اللور اند تكون هنا الستايلويد بروسيس. واكو هنا هم الدورسال تيوبريكل، مهمة هاي دورسال تيوبريكل. شلون نميز انه هاي انتيريور من البوستيريور؟ الدورسال تيوبريكل هنا اوضح، هاي الدورسال تيوبريكل نميزها انه الدورسال تيوبريكل تكون بالبوستيريور سيرفيس، يعني هسه هاي posterior surface وهاي الانتيريور سيرفيس. هسه نجي على الهاند بون عندنا كاربل عددهن 8 عظام صغيرة. هنا عندنا الميتاكاربل، الهيد اوف ميتاكاربل، البيس اوف ميتاكاربل اللي ترتبط بالكاربل، وهنا عندنا الفالنجيز اللي بيها ديستال والميديال والبروكسيمال، مع عدد ثام بيتكون من الديستال والبروكسيمال فقط. هسه نجي على الكاربل عددهن 8. هاي اول عظمة اسمها سكيفويد واللي بصفها اسمها لونيت. سكيفويد لونيت. هنا عندنا هاي تراك يورتم. وهنا عندنا البايسي فورم. نجي نحفظها من جهة الابهام، هاي الابهام حتى للسهولة. فنجي من الجوة هاي اول وحدة سكيفويد، لونيت، تراك يورتم، عندنا البايسي فورم،
هسه نجي فوق السكيفويد هم 4 عظام. أول عظمة اسمها ترابزيوم. هاي ترابزيوم. اكو عظمة صغيرة اسمها ترابزويد. العظمة اللي بصفها الصغيرة ترابزيوم وترابزويد، واللي بصفها اللي هي كبيرة نوعا ما اسمها كاباتيت، واللي بصفها اسمها هاميت. نجي من نحفظهن من جهة الثامب. هذا الثامب. نجي أول شي على جوا. أول واحد سكيفويد، لونيت، هنا تراكيوراتام، وهنا عندنا البايسيفورم، وهنا عندنا اللي جوا الثامب مباشرة اسمها ترابزيوم، واللي بصفها العظمة الصغيرة ترابزيود، واللي بصفها الكبيرة اسمها كاباتيت، واللي بصفها هاميت.